il y a des métiers, je doute complètement. Être youtubeur, c'est un vrai métier. Pouvoir prendre des images par téléphone et créer du contenu par téléphone, c'est un autre métier. هلو مرحبا بكم مرة أخرى. اليوم معنا انفيتي جديد سي سامي السنوسي بلوتو سامي السنوسي. توزيد تعرفوا عليه من بعد وباش نحكيو على سوجي اللي يمكن عشناه احنا أكثر قبل تو وني في ليتاب ايفوليسيون هي ليفوليسيون نتاع البرودكسيون اوديو فيزوال وين ماشيين بها وإفكتيفمون في البارتي ديجيتال ولا اون جينيرال يعني كومون سي يعني انا سكي مانتيريس ان توكا في البودكاست هذا سي ا شاك فوا سي فريمون بارلي دو حاجه قاعده تصير تو وكيفاش باش تولي مي زاد سورتو ان تي عرفت روتور دون الفوتور يعني نرجعوا شويه بالتالي وباش نزيدوا نشوفوا خير ليفوليسيون ونفهموا ايش قاعد ايش صار لنا افكتيفمون كيفاش كنا نصوروا يا 20 ans كيفاش كنا نصوروا يا 10 ans وشنو هي الفورما دو كونتوني اللي ولينا نعطيوه اليوم. يعني ملي كنا في التلفزه كان تلفزه راديو وبريس ومن بعد بدات تدخل بشويه انترنت ولا فيشاج وسي وكيف اللي هما زاد هذوما يزون ايفولوي يعني سيغتينمون. انا سؤالي اليوم سامي اللي باش نبداو به الدخل. كان جيتك 10 سنين للتالي وقلت لك يا سامي راهو دون 10 الكاميراوات هذوما اللي تحوسوا بهم والدنيا والكل راهم يمكن باش يتنحاو باش نوليو الناس الكل المصورين. تصدقني؟ Il y a 10 ans, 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 peut-être il y a 20 ans, وقت اللي كنت نقرا انا ولا حاجه بالعكس تطمح انك يكون عندك دي كاميرا بوكو بلو تسمع اشرف؟ بوكو بلو اشرف هذا الكادر نتاعنا راهو صح. مرحبا بك. بعد عمل كونتر شونج. En tout cas, c'est vrai que ديما تشوف البيرفورمانس كي دي بيرفورمانس دي كومبلكسيتي دي كبيره دي اللي تو موجودين. اي لا موجوده كل داكور. بعد سي فري كو en fait مش نقول لا يعني امبوسيبل تصير الحكايه كنت نقول با اوسي رابيدمون peut-être. Il y a eu تفحيجه كبيره en fait. Il y a eu تنكيزه كبيره من اللي كنا تفحيجه بيك. اي بالحق يعني كي عرفت برشا حاجات جاي واحد فحج عدى ساقه هكا وخلط الجهه الاخرى. والمشكله اللي نلقاو روحنا اشاك فوا اون اي ديباسي. نحكيك سو كي انفستيس دون سو تيب دو ماتيريال effectivement تلقى روحك ديما ديباسي ديما الفو الوغ tu es dépassé dans le hardware الماكينه بيدها سوفت وير زاد encore plus سوفت وير. خاطر السوفت وير توا ليميت ولا يعمل كل شيء واحد. Limite, sur Photoshop, par exemple, les nouvelles versions, je te raconte pas ce que tu peux faire en un clic. تو يحسر على لي روتوش والديتوراج الواحد اللي كنت عامل فيه سكريتويت تعدي لا ميم با جو تاسور تحط التصويره عندك دي بلوجين بري ايتابلي باش تكبر العينين والشفايف والوجه وتنحي الدراشيه وانت ماشي. داير باش نخص عليك قصتي ساعه القصه الاولى على بارابور يعني الكاميرا وسامي يعني سي قلت اسطوره نتاع فوتو مي كوميم سي يعني يمكن نعرفش يمكن انا ان توكا ما نعرفش كومباني ما خدمتش فيها ملي انا بديت نخدم. ما نجمش تقول لي وخدمنا داير على بروجي كبير مع بعضنا عشان في شي فيديو لازم يعاود يتجبد مي اون فيغا. والولاد ان سيغتان مومون اللي يخدموا معايا في الاجونس نقنع فيهم يا 2 ans يعني ما نعرفش علاش ما كانش معانا اللي راهو لازم تستعملوا التليفونات وهما افكتيفمون يعني مازالوا كي خرجوا يعني دبلومي ومازالوا تصور يعني انت تا واحد عمره 22 23 سنه مازال في مخه اللي تحكي عليه انت اللي الماكينه هذيك الكبيره 5 دي مارك 3 اوبجيكتيف 200 ما نعرف شنو بور كومونسي ا برودوير. انا مشكلتي سي كومونسي ا برودوير. دونك الحاجه الثانيه اللي انا نسيتها بيان سور خاطر سينو راني ما حكيتش الاولى. شنو هي الحاجه الثانيه ساعه؟ انت نسيتها انا نسيتها دونك نتعدى تحب جونشين. اي فازي جونشين. ابار حكايه اللي هما دي ستوديون ويخمموا صحيح ذكرت مش قص عليك سامع مش مشكله. اي مادام ذكرتها خاطر اللي تري اوسي امبورطون اللي نحكيو فيه. انت حكيت على فوتوشوب انا اليوم نعطيك اوتي نتاع مونتاج مهبول اسمه تيك توك.
اليوم تحط تدخل على تيك توك تعمل مونتاج نتاع دي بروفيسيونيل او موان دو 2 مينوت راه يعني كو سا سوا لي سويفي لي بلان لي زيفي دو ترانزيسيون الموسيقى سانكرونيزي يعني فريمون سي تعدينا الاير اللي تليفونك هو الكاميرا نتاعك هو الديكتافون نتاعك كان حبيت هو الريلاسيونيل نتاع الواحد دو ايفيكتيفمون لامبورطونس نتاع الديجيتال اللي نحكيو عليه اليوم. هو en fait il y a un point comme je نقولوا توا هو la formation déjà. خلينا نكونوا متفاهمين. توا يظهر لي moi j'étais prof quelques années في plusieurs universités في تونس اللي j'essaie toujours de batailler contre les programmes اللي من ليهم 20 سنة. توا il y a des métiers je doute complètement. Être youtubeur c'est un vrai métier. Pouvoir prendre des images par téléphone et créer du contenu par téléphone, c'est un autre métier. Et tu peux faire ta vie avec. Mouche à la khater, c'est une tendance ou la haja. Réellement, maintenant, il y a une demande. Tu es en train d'alimenter, que ce soit un compte Instagram ou un site internet ou un blog ou vidéo, avec un contenu. Et les femmes, je connais, je me khasse un contenu avec. Les contenus, je t'amène pour de l'affichage urbain ou pour un magazine ou pour juste le support. Ou support, madame, madame, c'est un matériel. Le support est gratuit. Il ne te faut plus des moyens colossaux pour faire une prod, pour faire un shoot pour un magazine ou du food design pour faire un. Réellement, le software de ta téléphonette, bien sûr, la qualité des téléphones maintenant. Aussi, bien sûr. Soyons, il y a une grosse. C'est qu'il est clair, tu as eu مثلا فما téléphone, je dis la marque, on s'en fout, يعني Oppo avec Reno 2 à 1000 dinars. T'es à l'aise. T'es à l'aise à l'akhir يعني. Et même les grandes marques. Même les grandes marques. Il y a les grandes marques maintenant, soyons francs, quand tu prends le X12 ou le 20 concurrentaire, c'est des performances hallucinantes. يعني احنا ما كنتش نجم تحلم بهم. All in one surtout. All in one, mais c'est ça. ما كنتش نجم تحلم بهم يا 5 سنين تالي. في حاجة aussi rapide et aussi fonctionnelle. Il fallait faire l'image, bien sûr, très bonne lumière, le matériel interne. On va dire passer ça sur Photoshop. On va justement pouvoir la traiter comme toi tu veux et la diffuser plus tard. Et avoir les choses qui vont. Voilà, tellement accessible ou tellement simple et tellement performant que. تصور وتتالوني وتبارتاجي وكل شيء مع بعض وفردوك. Après le contrepoids, c'est que qui dit accès à la chose aussi facilement dit aussi la concurrence. De toute façon, il y a énormément de gens ils sont passionnés par l'image si on parle des métiers de l'image et forcément il faut se détacher il faut être très très bon pour se détacher. نرجعوا ما خرجناش احنا من الموضوع mais donc effectivement سامي انت بتقولوا اللي اليوم les téléphones ils sont en train de révolutionner la prod ou en train de tuer le modèle classique ou de tuer جملة la prod اللي نعرفوها. شوف tuer je ne pense pas. Il y a des choses qui ne mourront jamais. على خاطر il y aura toujours des puristes, il y aura toujours des gens à qui il y aura toujours la télé, tu veux dire. Que ce soit la télé ou même le cinéma, la crise argentique numérique. Dans la photo, la crise argentique numérique au cinéma, la crise argentique numérique en photo, il y a eu un gros problème. Il y a eu des chefs opérateurs kbar, voilà, des grands photographes qui ont refusé l'ère numérique. قال لك لا خويا انا حياتي كامله نتعلم عليها 3 سنين نتعلم على الارجنتيك ما ثماش علاش وهذا بدور vite fait ça va partir. Maintenant c'est fini. Maintenant, il y a des sociétés qui Kodak, les grandes sociétés, ils ont énormément de difficultés, ils savent. Kodak, d'ailleurs, ils ont raté leur split. À la cadre, justement. Leur switch, plutôt. C'était la prévision. Pour revenir à ta question, je pense que les outils du téléphone, en général, les outils ZRA, donc, que ce soit téléphone ou autre gadget, servent à industrialiser et standardiser choyer l'image si tu veux ce que je veux dire. يعني ايش معناتها يعني كل معمل ولا يعطيك حاجه حاضره toute prête تاخذها انت en rack وتحط فيها خدمتك كيما قلت لك بعديك comment tu vas l'utiliser على اليمين تنجم تكون avec une touche personnelle ou bien sûr une réflexion que ce soit artistique ou technique ça peut être un très bon rendu.
كيما تنجم تكون dans le moule monsieur tout le monde كيما العباد الكل وتخرج كيما العباد الكل en fait. Ça sera impersonnel. Mais au moins, l'avantage c'est que l'outil موجود. Tu peux arriver à créer tout en étant pas forcément super calé techniquement ولا pas forcément avec des grands moyens. ساعات جوست عينين يعني هما هذيك الديفيرنس كلها. فوالا سي فري كو بعديك زاد كيما قلت يعني تو تلمون يعني هذه بارتي اي يعني في وسط التليفون لي زاباري فوتو نحكي لي زاباري فوتو دي تليفون هما الاخرين توت فاسون زاد فيهم يعني كيما حكيت قبيل على الاكس 12 و20 يعني انت عندك تليفون يخدم يخدم ريزو سوسيو يخدم لك الدنيا بلوس اباري فوتو 250 milliards de gigawatts. À 4000 dinars, on va dire à peu près. Et rien que pour acheter un appareil raisonnable, tu es à 50 000 dinars, à 4000 dinars minimum. Pareil. Plus les objectifs, plus voilà. Pour comment, dans un process d'ima commencer à produire. Avec ce genre de formation, un téléphone, un petit micro, un bon micro sympathique, tu peux commencer à créer du contenu de qualité avec les outils aujourd'hui, le nombre d'applications aujourd'hui, surtout en gratuit. في عندك الايفون on dit les marques يعني معنا حتى مشكل مع حتى حد يعني عنده لا بارتي هذيك الابليكاسيون اسمها كليب يعني لو تروك تعمل تي ترانزيسيون تعمل تا ميوزيك تاك 2 minutes عندك un contenu يعني avec le minimum et tu peux surtout passer un message. اليوم تو انا كيما حكيت قبيل على العباد اللي les sociétés, on va dire, qui investissent dans le gros matériel. C'est vrai qu'ils vont rester à faire ça quelque part. اليوم أنا مثلا كيما شركات اللي نعرفوهم يكريوا في الماتريال. Certainement اليوم il y a une baisse, j'imagine, par rapport au flux et les مستانسين بيه, que ça soit Covid ou pas. Il n'y a pas de baisse au niveau du flux, il y a certainement une baisse au niveau du coût. Les gens ne sont plus prêts à payer des sommes astronomiques pour louer du matériel très très haut de gamme. Peut-être ils vont avoir l'équivalent voilà أقل شوية au niveau qualitatif mais avec beaucoup moins cher. طب نرجع لك هنا تو من هون حكينا على التليفونات زاد نعطيك ان اكزامبل كي زاد اسي يعني قوي برشا بالنسبه لي انا تو ناخذ الجو برو 8 ولا 9 نبداو من 6 يعني حتى من 5 نقبله يعني ça remplace يعني ça te remplace tout un monde يعني اليوم الكاميرا هذيك بالقوه نتاعها بالستابيليزاسيون اللي فيها يعني كيف يعني ماشيين في التصغير ما عادش في التكبير نتاعك الكاميرا اللي تحسها رزينه يعني اليوم تجبد جو برو هذاك tu peux faire ce que tu veux avec. هو techniquement si on va rentrer dans le monde de l'image الكبر فيزيك عنده علاش bien sûr. Tu sais la distance focale l'optique, etc. La profondeur dans l'image وكل شيء عندها علاش la construction physique. Donc les caméras tu peux comparer par exemple les caméras الكبار قدم الكبار بالميني الكسا توا ولا les ريد الصغار ولا اللي هم. Le format est beaucoup plus petit en gardant les mêmes performances voire plus. Mais انت اللي قلت قبيليك السوق قلت تنجم تشري تليفون ب 4000 دينار واباري فوتو زاد ب 4000 دينار à part les objectifs etc. L'appareil photo coûtera beaucoup plus cher. مش كان 4000 دينار خاطر il y a pas que l'appareil photo. Il y a aussi la lumière qui va avec. Ah oui, les accessoires qui vont avec. Et le téléphone et en plus le capteur de l'appareil photo, il est construit d'une certaine manière à avoir certes un rendu plus ou moins pro mais pas au niveau de sensibilité, dynamic range, etc. Avec un seuil moyen, donc le contraste est élevé, etc. Il y a un software qui m'a téléphone avec un matériel aussi petit que le téléphone est gérable. Le cobre, le téléphone, par exemple, pour partir uniquement sur du contenu, blogging, internet, un site, n'importe quoi. Le téléphone, avec une lumière naturelle, il t'offre des possibilités que l'appareil photo, il te faut de la post-prod. Il te faut un rajout de lumière. Non seulement le matériel photographique, mais en plus lumière. Et du coup, ça donne l'accessibilité. C'est une chose importante. يعني نشكر فيه الموضوع خاطر aussi je le teste سامي يمكن تشوف شويه في الفيديو تاع الفيلم شنو à chaque fois je teste des مره جوست دو كاميرا مره تليفون وكاميرا pour voir le rendu et l'accessibilité يعني انت سامبل برشا كي تصور حاجه اليوم تليفون d'un certain niveau الكاليتي الاولى اللي جاتني تي ميم با نيتالونيه ما نمسهاش
ما نمسها فيها حتى شيء يعني كي نمسها باش نحرقها. توديسك الخدمه اللي تخدم مع الكاميرا ça me prend du temps. كي جيت نشوف كي نصور بالتليفون في قداش نجم نعمل كونتوني وقداش نجم نسربي يعني سي انكومبارابل يعني لو طون الاخر يعني سي انورم. كما حاجه اخرى سي اوسي لي سيبور دو ديفوجن. لي سيبور دو ديفوجن تاعك يعني هو شنو الفرق كليرمون بين كاميرا واباري اعطينا الفرق ما نعرفوش انا الفرق. ديجا لا تاي دو كابتور كيفاش فسرلك يعني عندك اون سيرفاس معينه فيها اون كونسنتراسيون هو سي كوا يقول لك لا ريزولوسيون يقول لك معاش 12 ميجا بيكسل معناها 12 ميجا بيكسل par inch par pouce c'est une surface c'est un rapport entre le pixel et la surface en centimètres carrés كي تبدا عندك سيرفاس كبيره et autant de concentration مش كيما تبدا عندك سيرفاس صغيره avec 12 ميجابيكسل مش كيما 12 ميجابيكسل خاطر سي ان راسيو ان فيت ما نعرفش كان نضاع فضاعت ما قاعد نفتوساتيك ما تضيعنيش نفهم نجم اشرف انت قاعد تفهم ايوه تري بيان هو mais ce que je veux dire c'est une question aussi de surface يعني la taille de l'image d'un appareil photo est forcément beaucoup plus grande qu'un téléphone qui est destiné justement à des supports plus grands. Par exemple, pour la vidéo, entre parenthèses, c'est la révolution du téléphone ou les caméras vidéo. C'est la vidéo, actuellement, la photo. Ouais. Plus ou moins, la photo, c'est le même cheminement. Tu as une image avec de la lumière, etc. Tu passes en post-prod ou traitement alors. La vidéo, c'est beaucoup plus compliqué. Tu as une image, tu as une station de montage, tu sors de la station de montage, tu as le montage, tu as la synchronisation de son, blablabla, il te faut du matériel. La révolution, clairement, c'est dans la vidéo. Mais pour revenir à la taille du capteur, vu que tu باش تتفرج في حاجه في تلفزه باغ اكزومبل تلفزه ولا سوبور كبير ولا حاجه هذه بروبليماتيك يعني نتاع بروبليماتيك يعني التلفز كنا اوبليجي تصور بحاجات كبار على خاطر روندو كبير لو روندو وخاطر ثم لا ديفوزيون ثم لا بيرت تاع كاليتي ايتترا هذاك الكل فورسيمون يدخل في الكاميرا الكبار اما توا السوبور دو ديفوزيون تاعك le minimum c'est ton téléphone et à 90% شوف حاجات في التليفون 90% من بعديك next step c'est l'ordinateur donc ça reste مازلنا في 15 pouces maximum un petit format que tu le veuilles ou pas فهمت من بعد en passant par la télé voilà le cinéma bon avec c'est سامحني توا احنا على toute façon حتى احنا توا مثلا بالكونيكسيونات اللي عندنا on peut pas regarder un truc 4K tranquillement يعني هذاك متفاهم donc c'est limite تصور 4K واضح mais c'est surtout le côté téléphone, où il y a des programmes qui ont, entre guillemets, moi je dis ça même si le mot n'est pas adéquat, qui ont perverti aussi la lecture. Il y a par exemple Instagram. Et Instagram, il a encore un ingrédient, les réuniques ou les stencils, en fait, à la base, il y a le format vertical. Il ne faut pas oublier qu'on a donc on est beaucoup plus à l'aise quand il s'agit d'un format horizontal. Forcément, la lecture en Z après هو فرض عليك le format vertical وتعدى كريفولوسيون تاع فورما وتعدى comme une révolution du comme une espèce mais en fait c'est de la perversion خاطر العين تتعب اكثر en regardant هذاك علاش لازم ما تقعدش عليه برشا et la deuxième chose c'est le temps attaque une diffusion معينه maximum de 15 secondes باش تزابي donc tu as la possibilité باش تقلق au bout de quelques secondes تعدي du coup ça surtout le challenge pour les publicitaires maintenant tu dois communiquer en 5 secondes sinon ton client risque de s'ennuyer et d'ailleurs je connais pas très bien les chiffres mais c'est le temps moyen qu'un Tunisien regarde une vidéo allez ما عنديش faisons les cas tu peux بعديك هما فما احنا مثلا عندنا لي موين سور لي فيديو اللي نعملوا عليهم بعديك دي موين بعديك ما نجمش نعطي موين خاطر en fait كل نوع فيديو كيفاش الفيديوهات الطويل فيهم حاجه تدير القصار وداير parlons des 5 secondes يعني le format تاع le plus utilisé في يوتيوب هو ذاك البامبر de 6 secondes يحسن خاطر يحسن خاطر كهو سي لو مينيموم باش تكومونيكي حتى تكنيكمون كيفاش تنجم تكومونيكي اقل من 5 ثواني فهمت سي لا رابيديتي donc c'est réellement c'est de la perversion خاطر en fait tu consommes par واحد par surface en fait مش surface يعني par niveau تبدا بالكوش فوقانيه كان tu adhères هكا تستنى d'où l'importance du contextuel dans ce genre de format
pour attirer l'œil. C'est clair. Ou le contenu interne, c'est خاطر. اي بيان سور فما كونكوردونس مي خاطر العين في الهيستوري ان توكا حتى تورا في البوبليكاسيون ان جينيرال مي في الهيستوري اقوى خاطر سي ان مود دو كونسوماسيون دو كونتوني مش سناكينغ برك اكثر من سناكينغ عرفت كي عندك قلوب وتاكل فيها بالضبط قلوب كعب تنجم تحاول ترجع. اي بيان سور لو تروك سي كو العين لا با لو طون باش تفهم الفيديو ولا باش تفهم الكلام ولا باش تديكلانش دونك لازمك اون بارتي كونتكستويل اللي هي اون فيت تدخلك في الموضوع ولا ما تدخلكش في الموضوع ومن بعد تنجم تكمل. Donc c'est de la pure consommation en fait. Ah oui, oui. On n'est plus dans le qualitatif. C'est le carrefour du. Oui, c'est la. Ouais, c'est le bermil. Mais il y a de tout. En fait, on n'est plus dans le qualitatif. Si on analyse ce type de vidéo, on est dans la pure consommation au take. Après, tu as le choix aussi. Tu zappes, voilà, tu passes à autre chose. بعد هذا je pense علاش نقول لك il a perverti خاطر نحى le fondement de entre guillemets de l'esthétique de la vidéo. ما نحكيش على l'esthétique le côté beau voilà, en général قبل في البوب ولا في الافلام on ne fait une vidéo que si on ne soigne nos plans, on soigne les choses ونعطيك ديما حتى في التورناج تشوف ساعات يبدا 30 سكوند نبدا نعدي فيه 3 ايام على خاطر كل بلان وحده علاش خاطر 30 سكوند تلقى فيه 5 بلان ساعات. C'est une forme aussi de séduction c'est une forme aussi de la construction d'une image معينة, etc. pour que le consommateur soit complètement séduit في 30 ثانية تاع الفورمات القديم نتاع اللي هو هذيك النهار نحكي داير مع ميساليتاسيون المهدي الملوم افكتيفمون نحكيو اللي زاد جوست هذا سوجي واحد اللي افكتيفمون التونسي وتعاملوا مع الاوديو فيزيوال في تونس تونسي في تونس نورمال افكتيفمون اللي هنا نحس ان توكا اللي التونسي يحب البوب يعني كونت اون لي لي كومونتير قبل ما كناش نجموا نقراو لي كومونتير على التلفز مي انا جو مو رابيل كو فوالا برشا ناس كنا حافظين بوبليسيتي يعني برشا عباد تغني في البوبليسيتي وافكتيفمون زيد نحسها توا افيك الانتراكسيون اللي تصير مع لي بوب يعني سي شعب يحب البوب يعني ليميت يتفرج فيهم 30 سكوند ويحب يستنى 30 سكوند يعاود يتفرج فيها مره. هذاك ثقافتنا وانا داير نقول لك حاجه با اسي ماذا بيا كان الشعب il s'implique plus dans la deuxième lecture de publicité على خاطر il y a tellement de choses à explorer. Par exemple, je pense صعيبه سامي مال احنا ساعات نضيعوا خلي je veux dire علاش معناتها deuxième lecture مش معناها تخدم مخ ياسر معناها ساعات تكون تمبيره باهيه سامباتيك مي افهم علاش ما تقفش جوست تمبيره خايبه. هذيك اش نحكي كيما في مصر par exemple tu vois في مصر l'approche نتاعها publicitaire est très intéressante car elle correspond clairement للشعب نتاعها. يعني ils ne peuvent communiquer qu'aux Égyptiens et par conséquent تحرق على البلدان الاخرين الكل parce qu'on consomme égyptien aussi. Tu as l'impression que tu fais partie de cette communauté alors que هو ما يحكي كان مع شعبه. والباقي احنا on n'est pas arrivé à se détacher. عندنا فازات sympathiques, عندنا des performances. Je salue encore une fois جماعتنا محمد صالح باكوش وراسم تيم الاولاد نتاع جي دبليو تي اللي خرجوا روسيا هاوجين qui était un cas d'école في الكوميونيكاسيون des dernières années et Dieu sait que c'est compliqué de le faire. C'est clair. كي تخرج حاجه كيكا اللي جمهور الستاد اللي اكثر جمهور ريبولسيون عنده يغني فيها في الستاد. Et c'était l'objectif de la campagne. L'objectif c'était de créer l'hymne de l'équipe nationale. Ils n'étaient pas le sponsor officiel. En plus. فهمت يعني سبونسور الاخر يقول لك انا جو سبونسوريز ليكيب ناسيونال اللي هما قادر تلمهم بالستاف تاعهم 50 الاخر قال لك انا مسند رسمي للمحب هذه بون جست نعقبلك عليهم ما نعديهاش خالد فيو لي انا خدمت معاهم بالزوز واللي هي قبل كانت هذاك لول نقولوا اسمه اوريدو كان هو سبونسور نتاع المشجعين فهمت بعديك تقلبت الايه mais عمرها يعني l'impact n'a jamais été aussi fort et surtout un spot de pub اللي صدقني dans les budgets publicitaires peanuts calme c'était du pur savoir-faire de l'agence et de la production. Allez, après tout propaganda c'est une production qui a énormément de métier et d'intelligence dans ce métier. Ils n'ont pas besoin de grand chose pour prendre un truc. يمشيو في التريب هذاك l'équipement هو صعيب خاطر après tout c'est un plan تمشي وتوخر c'est juste un mouvement de caméra très intelligent en tout cas très intelligent. Publicitairement parlant c'est un cas d'école انا يظهر لي من احسن les publicités des dernières années efficace نحكي لك et là خاطر en fait ce qu'il a fait c'est عملهم الكل
كما يقولوا يعني افيكاس ومزيان وفيرال وكل وغناية وقربج وحاسيلو. Et donc, tout ça pour te dire que on consomme YouTube énormément. مثلا ولينا on consomme YouTube كل دون تيورينا نكونسوميو نتفليكس مش يوتيوب. اي نتفليكس على ليميت باقي داير وقتاش يحلوا علينا يعطيونا الباي بال القرب هذاك خلي بون تنجم تو اتو نيفو انت تنجم تعمل كارت تكنولوجيك ب 300 دولار وتاخذ عام وتركش على روحك. داكور لازم تكون عندك شركه ولازم لا مش من غير شركه. عندك زوز فما دو فورما انفورماسيون هكاك عطايا. دونك عندك البرو يبدا عندك شركه وانت والبنوك فما بنوك يعرفوا يستعملوا عندك 10000 دينار سينو بيرسون فيزيك عندك 1000 دينار 1000 دينار 300 دولار ابوبري دونك نتفليكس ولا انا قلت لك تاخذ نتفليكس وتركس لا عاد اقل لا عام 300 دينار فوالا كيك حكيت دي زورو. En tout cas, il y avait des grosses des armada كامله نتاع يبرودوزي لك في الموسيقى ويهون في البرودكسيون دو لا ميوزيك pour la diffusion et des droits d'auteur de diffusion les Rotana les Viva احنا الجينيراسيون تاعنا les هذوكم الكل les MTV وكل شيء ils tablaient sur le droit d'auteur en bas de la diffusion du clip ils tablaient sur tout ça. C'est fini, tout est accessible sur YouTube. Certes l'artiste يربح le nombre de vues mais انت زاد en tant que consommateur اسهل ولات الحكايه. بيان سور بون سبوتيفاي هما راهو اغزر بعديك سي لي فورمات كيما فما يوتيوب ميوزك مغاري مش ديسبونيبل تونس مي اون توكا يعني توا دايور اون بارلون سا كيف يعني كيما شفت البرود نتاع لي كليب سواء راب ولا مش راب يعني ايفولوسيون انورم يعني نشوف يعني في تونس في تونس نحكي لك يعني سي العباد اللي تصور والعباد اللي تمنتج يعني فريمون سي طلعت كاليتي يعني قاعده تطلع يعني فلاش حتى في الموسيقى مي فريمون زاد هذا اون بارتي هذه تو هذوما جو با دير لي جون مي العباد اللي قاعده تخدم في البرود يمكن التيرناتيف شويه نحسهم يعني عندهم بلاصتهم زاد نهار اخر في البلاص في البوب يعني. بيان سور المشكله غادي المشكله سي ديجا في الفورماسيون. Il faut déjà intégrer les universités il faut intégrer ce type de réflexion نتاع les jeunes اللي خارجين من غادي il est opérationnel. مش لازم يعاود loin d'être le cas. مش لازم يدخل في شركه اللي الشركه بتضيع عليه 6 اشهر فورماسيون ويدخل ويجرب ويمس من هنا ومن غادي شوز كون في احنا على خاطر جوستومون لاكسي على بلاتفورم انترنت كانت ما فماش. توا لي جون تاعنا عينيهم معبيه بيوتيوب عينيهم معبيه بينترست عينيهم نحكي لك ايماج برشا ياسر عينيهم معبيه دونك لو غا يعرف وين يوصل يعرف وين يحب يمشي يعني لا ديريكسيون ارتستيك تبدا عنده في مخه ليدونتيتي لا دي ان يعني المود بورد كل يوم ديجا قدام عينيه لا دي ان الفني نتاعو يبدا موجود فيه. Il a juste besoin de la technique pour y arriver. Et la technique, vu que c'est beaucoup moins cher, والله كان فما وقتها ما عرفتش كان هو طارق عماري عملها وقتها يافي تونيزيا موبايل فيلم فيستيفال يعني جي ادورé ce concept وقت là je croyais que ça allait durer وبعديك عمل العامين وبعديك tu vois par exemple des initiatives كيما هكا sont très importantes pour les jeunes. C'était dédié les jeunes qui مازالوا في les écoles ou ainsi de suite. توا قعدت باهي توا avec ce qui s'est passé avec le Covid, la Covid برشا سي qui fait qu'il n'y a pas eu ce type d'initiative créative alors qu'on parle de crise. يعني كيفاش ما ثماش un annonceur. Il y a eu autre chose en effet يعني مشاو العباد اكثر في الانيشيتيف باش يعاونوا في السوسيال كو في الكونتوني بروبرمون دي. سامحني ثم شريحه كامله تو انت قاعد في الدار كونفيني tu consommes du data هكا ولا c'est ce que tu fais. الميوزيسيان هاكا يبرود شويه على آلة موسيقيه يلعب على روحه ويعزف يعني ما نجموش نتقابلوا ما نجموا نعملوا شيء donc tu consommes du data. علاش pas eu de festival de cinéma par exemple de film mobile film en ligne خذا annonceur قال انا الجانيون نعطيه 10 ملايين والثاني نعطيه 6 والثالث نعطيه مليون بور هكا عبيدكم قاعدين في الدار l'annonceur تصير له une grosse واحده une action كبيره après tout dans la région والاخرين يكلفروه الكل يا ولدي تشوف المواهب et en plus c'est très intéressant خاطر راس مالها شنو انت تعرف c'est un site internet
بتصب فيه الوحيد ما تنجم حتى على يوتيوب يعني. وبعد الجوري تعمل لوجين مود باس يدخل يتفرج ويعطي راي واحنا ماشيين يعني. سكو جو دير علاش يا با يو سو تيب دينيسياتيف. هو راه تو انا باش نجاوبك على السؤال هذا ميم سي مون فو. لا هم مش نجاوبك يعني دو ما فيزيون اللي عشناها احنا ان توكا في الاجونس يعني. بالعكس هما اللي زانونسور كانوا يقدروا واحد يعني. Ils ne voulaient pas communiquer, on a réussi à convaincre quelques-uns quand même de maintenir un niveau pour ne pas perdre. يعني خاطر انت مش على خاطر فما كوفيد في شهر تخسر خدمتك الكل. سؤالي الوحيد علاش؟ علاش؟ خاطر خايفين. الشعب قاعد يكونسومي. الشعب قاعد يكونسومي. انت وقتها تربيه. نورمالمون. هو قاعد يكونسومي. Il est chez lui en train de regarder. بوان كاو ما عندوش ما يعمل حاجه. دونك غادي وين تسربيه اللي تحب تعديهولو. سربوه برشا بوب ان توكا. تي بون بوب انكور سا اسكو سا مارشي سا با مارشي. نو سا با مارشي. على خاطر جوستومون الالتيرناتيف بوبليسيتير هذيك ولا يفد يعني ولا كيجيو لي بوب في انستغرام في يوتيوب. اي يعني اليوم علاش نعاودوا نرجعوا اليوم افكتيفمون الكونتوني هو الحل وماهيش البوب وحدها الحل. خاطر البوب الون في بارتي مي افيك دو بون كونتوني. يعني اليوم مش جوست تجي تلانسي Facebook Ads هز غادي وكاو يعني. il faut vraiment que le consommateur ou l'utilisateur il comprend ton contenu. و effectivement اليوم تاو pour clôturer un peu sujet ونخرجوا quelques هكا تكويل الناس تتفرج فينا شويه. او انت نسيت. نونشين لا ما كنتش عندي باش نقول. فازي هاي. دونك pour clôturer قلت لك effectivement توا يعني هذا الكل سيت ايفولوشن. لا ازعاجك الايفولوشن هذه اليوم يعني effectivement نقولوا سي اون ايفولوشن وين البرودكسيون اليوم لازمها تولي اكثر. يعني انا اكثر خاطر العباد كيما دخلت يعني اليوم العباد كونسومي هذا ايش تحب يعني. سي اون ريفولوشن au même temps c'est une opportunité. c'est à l'abed qui maîtrise les anciennes ça me fait un ancien déjà les anciens matériels يعني matériels qui نستعمل فيه قبل. اليوم يعني donner l'accès راهو يعني un truc de malade انك تنجم تكون في اي وقت تكري كونتوني في اي بلاصه في اي وقت aussi. انا j'ai une expérience il y a pas longtemps j'ai formé des chefs, enfin des gens qui tiennent des restaurants à prendre des photos. Magnifique. علاش؟ خاطر قال لي خويا انا كل مره نجي فوتوغراف كل مره نخسر فلوس وانا عندي دو كونتوني طول الطون يا اخي يا يوتيوب تقعد في الكوجينه ساعه تخرج 200 حكايه. جاني واحد قال لي اسمع بعث لي ميساج قال لي اسمع اسكو فو فيت دي فورماسيون دون سو سونس راه نحب كان الكولينير ما يهمنيش في الباقي ما يعنيش شنو لي فوتوغراف. قلت له باهي قلت له وحدك يفو ميو كرياتيو قال لي نجيبو لك انا الجروب. جي 8 بيرسون بالحق 8 بيرسون ما خدمنا عملنا une formation sur 2 jours que toutes les possibilités يعني que de la photo culinaire toutes les possibilités possibles et imaginables بالتوب نيون بالضوء النورمال بالشمس شنو هو السيبور اللي تخدم عليه وقتاش بالحق على خاطر هو ساعات il fait une création يجرب حاجه يحب يكومونيك عليها il veut se créer mais il est tellement frustré il n'a pas la technique وهو راه تحب ولا تكره. Une belle photo reste une belle photo parce qu'il faut créer une belle lumière, parce qu'il faut créer un beau cadrage, parce qu'il faut faire tout ça, l'équilibre avec le colo. Certes, c'est des codes, et c'est des قواعد, c'est des outils. وانت تاخذ وقت برشا باش تتعلم. حتى لو باش تاخذ وقت وحدك باش تتعلم. À chaque projet tu vas tâtonner. يعني il vaut mieux être. تتعلم يعني dans le sens tu regardes des vidéos, tu lis des trucs. Mais les vidéos c'est des exemples. يعني كي باش تحكي في مشكله انت وحدها ما لازم تلوج على المشكله لازم تكون اوتيي بالمال باش تفهم سكو تو انتر لي مان اي سي كوا لا لوميير اي سي كوا هذاك سا برون با بوكو دو طون مي سي امبورطون فهمت بعد ابري خويا العزيز انا داير نقول لك يعني سي فورماسيون لا كي ريست كوميم اركايك خويا حل لها بالصغار حل لهم سو كي سون دون لا فورماسيون حل لهم فسر لهم sur le téléphone que c'est un appareil photo. Mais تشوفهم شي يفسر لهم هما ديجا تلقاهم العباد اللي غادي ديجا يعني ما يعرفوش يستعملوا. هذاك شوف هذاك سياسه كامله. فوالا على خاطر سياسه كامله خاطر ديجا ادميتر كو سي دي فري ميتي. سي دي فري ميتي اليوم ما عادش نجم تهرب منها يعني. être un instagrammeur, être un influenceur entre guillemets créateur de contenu. Je dis pas influenceur خاطر bon mais هما راه شفت انا تو البارح برك عملت عليه فيديو الموضوع
اللي اليوم انستغرامور او اي واحد عنده كونت انستغرام سي ان انستغرامور. دونك مش شكون اللي عنده الفازه الزايده هو سي لو كرياتور دو كونتوني بروفيسيونيل. اللي علاش اليوم انت في انستغرام عندك ان بروفيل اسمه كرياتور دو كونتوني حاجه انتربريز حاجه وبيرسونيل حاجه، يعني بور ديسباتشي الواحد. داير توا حتى كيف كيف في فيسبوك يبعد لك، يعني يولي عندك فيل بروفيسيونيل وحده وفيل يتكي شويه في لينكدين، خاطر لينكدين اليوم تخان ديفولوي برشا وقاعد يخلط، مش يخلط مي شو les concurrents. LinkedIn est tellement crédible par rapport à voilà, Facebook. exactement. Dès que je regarde, c'est le retour. Donc pour clôturer, Yassi Semi, اليوم استنصحنا احنا déjà en termes d'évolution في الدومين، وانت plutôt الالتيم، ما نحبش نسميه كونسي، مي العبد مغروم ولا عبد قاعد يخدم في البرود هو نفس سي لا ميم كيسيون ايش لازم يعمل بور اميليوري اي بور فريمون يطلع في النيفو نتاع الكونتوني نتاعو. والله ça dépend du marché clairement. Alors خاطر احنا ناخذ في تونس ça veut dire on n'a pas de grosse industrie de production, soyons francs. On peut pas, ما نجموش en tant que producteur تهون في برشا ماتيريال غالي برشا خاطر l'amortissement est très compliqué. Donc on ne sera pas forcément concurrentiel par rapport au monde, يعني au reste du monde qui ont les grosses industries. عندهم l'accessibilité نتاع التكنولوجي. Bien sûr. وزاد حتى même le coût de la chose est complètement différent. يعني un shoot à Paris مش كيما un shoot في تونس ومش كيما في دبي مش حاسب. Mais par contre في تونس il faudra avoir des producteurs qui s'adaptent et qui ont du savoir-faire. يعني ما تحقرش le côté savoir-faire. مش خاطر التليفون ولا c'est une alternative pour toi اللي يخدم لك en fait c'est ton assistant dans tout que تحقر le fait اللي قد تجيب والفورماسيون ماهيش تيتي باللي كبر له عينيه هو يعمل وحده. alors que علاش على خاطر تقعد encore une fois تدخل في المول نتاع comme tout le monde. تدخل dans cette espèce de facilité كيما les filtres tout le monde est beau avec des filtres d'achat. Mais est-ce que réellement tout le monde est beau entre guillemets hein? Est-ce que réellement tout le monde est beau à la base يعني ما احكيلكش فلسفيه. Mais si tout le monde était beau là on n'aurait pas recours à des filtres. Ouais, aussi. Donc il y a un réel besoin il y a un réel besoin d'appartenance esthétique des standards que femme les artifices et d'autres. Donc Khoya Aziz, tu as envie d'être beau, sois convaincu d'être beau. Déjà, first step. Qui m'a dit que je suis photogénique. C'est ma propre expérience. Le côté photogénique n'existe pas. Il n'y a pas de photogénique. À la fin, il est sur le plateau. Il a avec cette volonté, ça se verra tout de suite. L'émotion, ما فيهاش photogénique. إذا ما عينوش توز ويزيت ويعرق. صدقني, il y a eu des modèles, des mannequins professionnels, من برا, plastiquement parfaits, ياخذوا الضوء, etc. Il y a un truc qui marche pas. Ok, مصورة بالقلم. Mais il y a une distance. Mais il فماش émotion يعني. Mais il y a une distance que tu, c'est pas palpable, تنجم تشد. Par contre اي عبد يحب يتصور عينه الى لا فولونتي ويقول لك يا خويا انا اليوم حاضر j'ai envie de me trouver beau, c'est ça. علاش لا فوتوغرافي عمرها ما باش تموت عمرها مش تموت parce que tout le monde veut se trouver beau. يعني mes souvenirs حتى شي السيلفي بالحق en passant par la pub, en passant par les trucs industriels تصور معمل تصور خاطر خايب لا ما بتصوروا pour le mettre en valeur. اي عبد a envie de se voir beau et voir ce qu'il a في الحكايه هذيك d'une esthétique عاليه. Donc la photographie ne va pas mourir. Par contre ما تحتاجش le côté savoir-faire. Certainement. حتى في الكونتوني. حتى في الكونتوني. يعني essayons dans le contenu d'être out of the box شويه. باش العباد يمد لك وذنه خاطر هو يسمع يكونسوم حكينا على انستغرام قداش يكونسوم. دونك انت تعطي تسلمي فيا كيما الجماعه الكل. ما زدتني شيء. ليه tu es نكر. tu fais partie من البحر هذاك الكبير وكل شيء. mais وقت اللي out of the box شويه و tu m'attires selon moi ou pas forcément برشا followers. Pas forcément, pas du tout. خاطر صدقني à l'étranger quand tu vois les très grands photographes France, la Belgique, la Suisse,
يبدا عندهم 3 4000 فولورز، اما لي فوتو نتاعهم كي هبط تصويره يعني تالمون فيرال والجموع يبداو يبارتاجوا كل شيء. سي سا لانفلونس، سي سا لا تكنيك، يوريك في حاجات جدد، يوريك في حاجات ما تشوفهمش. انا نقول لي جون فوز افي انترنت بلاش انت والفرق ليش راهي سامبل لو كالكول لو بوا عندك انترنت اكسي ا لا ميوزيك لا فيديو لو تكست الكونتوني لانفورماسيون ب 1 جيجا ب 5000 ميم سي غالي راهو نحن نقعدوا تونس من اغلى الموديل راهو في يعني في الداتا مي يعني ب 5000 عندك جو بو باتير ان كارير خويا العزيز اكزاكتومون يعني خويا عندك حاجه اكسيسيبل عبي عينيك وما تفحج. انا قلنا قبيليك عم التفحيجه التكنولوجيك اون با شو سي با نو كي افون ديسيدي سي جوستومون جماعه كي اون كونستروي لي شوز اللي هما فحجوا بينا واحنا ما عندنا كان تبعنا. انت ما تفحجش بالحق هكا ولا انت جو كونسوم. اليوم خرج الايفون 12 في سبتمبر جاي يعني موان دان شو خرج 13 شعب اللي شروا 12 توا واحد قال يشريوا العمر خلي ب 3-4 سنين. فهمت حبيت تقول لك يعني لا التكنولوجيا هذيك باش تقدم دو توت فاسون باش تفحش انت جوست مع روحك ما تفحش بوكو سكو تو اونتر لي مان ساش ا كوا يسير باش tu t'exprimes بعد sortir du lot pourquoi pas. فوالا هذوما خويا اليوم ايميسيون دان اوتر كاليبر حسيت انا الحقيقه سي لا دان اوتر كاليبر يعني برشا ادد فاليو جو تروف يعني برشا انفورماسيون انا بدي تعلمت حاجات اليوم زدت تعلمت كل مره نقعد معاك تعلم حاجات. العفو كما يقولوا. ميرسي دو ماكومباني في الابيزود هذا et à très bientôt. Ciao.